سانگھڑ ءِ نزیکیں دمگ میر مرتضی بگٹی میتگ ءِ جاہمنندیں بلوچ ہور ءُ ہار ءِ سوب ءَ سک اثرمند بیتگاں ءُ یک ماہے گوزگ ءَ پد ہم ہڑ ءُ جنجالانی دیمپاناں۔ بازیں مردماں وتی چک ءُ مال ءُ دلوت برزیں جاہاں سر کتگاں، بلے ورگ ءُ وردن ءُ جان سلامتی ءِ آسراتی ءِ واستا وقت ءِ حاکمانی کمک ءِ راہچاراں۔ میر مرتضی بگٹی ءِ گوٹ ءِ ڈگار تی ادا تقریباً ادا ما 150 لوگ نشتے ہوں، نی ما میر مرتضی بگٹی ڈگار راہ کوں۔ اے آفا تقریباً ادا بیگا ہے، مہینہ جا تو اندازہ نزی بیگا نی، 20، 25 روز بیگا نی، آف در نگا پا، چرو ودانا سہی، در نگا پا۔ ادا کو بھی کس روے ٹکنا واسطہ پا، چرگ واسطہ پا، آف میں کس چنیا تو نظر کو گانے تو می سے رو ودانا سہی، کشارے، فصلے، کل سے بڈی دے۔ چکاں کس تو ہر کم روڈاں چکا مجبوری کتے نہ ٹاٹ نہ دومی سے نہ وغیرہ مارتا کو بھی گورنمنٹ کی طرفاں امداد کاش ہے نہ مل جا۔ ہچ نہ ہے، واقعی کس نہ لگا۔ مدد کنے کس، امداد کنے، ضرور، رہیا کنے۔ ما بگٹی بلوچوں ما نشتوں ہور بیسگاں، ما دی چک بلا کشتو روڈاں پر کتگاں، اور سامان بلا لوڈ جیسگاں، مال بلا نسکان بیسگاں، کوئی دے مئے کس مال کنگ نہ، ما روڈ چکا نشتیوں پدرا، کوئی ٹاٹ وغیرہ تمبو نہ سا۔ ضلعی انتظامیہ ءُ سندھ حکومت بائدیں ہور ءُ ہاراں چہ اثرمند بیتگیں مردمانی کمک بکناں ءُ ہور ءِ آپ ءَ در بکناں کہ اثرمند وتی لوگاں سر بباں۔ سرور بلوچ، وش نیوز، سانگھڑ۔